پروردگار نبی رحمتن قربان صلی اللہ علیہ وسلم مامن ابد یمس کنس بندس اللہ تعالی ریت دچر دت پہ دس کی نفر دہ نفر پندہ نفر وہ نفر ہمن زیوٹ تم زیت نہ معراجس موقع پہ وچ محمد شخص وچک یہ تلان بور تلان مثال دہ ترہ یہ ہیکن یہ تلان پانچ ترہ بی یہ ہیکن یہ دن بیس سنکھا دن جبریل علیہ الصلوۃ والسلام یمس کیا عذاب یہ ہان ہیکن یہ بی تلان ہم حس گئی تم زیٹ ہم گئی تم زیٹ ہمن گھر اس سمبلان گرس ہم زیٹ اتس گھر سمبلان کہین اتس کوڑ نیر نریان ہمس گڑ یزار کوڑ مگر یہ بورڈر ونس یہ دیوس ہمس گھر واجن نیر نریان مگر یہ ونی تھکن یہ دہیت اریان کی اندر وچن ماحول ہمس مگر دپن مسجد تہ بنو مے زیٹ بنو مسجد زیٹ دپن محلس تہ بھائی محلس تہ گامس تھو مے اگر چلو تو یت تھو سرس علاقس تہ مے ہمس پن پان تہ سمبلان یہ حالت آس آج یہ حالت ہمس یہ سزا رسول اللہ صلی اللہ علیہ اس بنا ہمس زچر دت پروردگار دہن پہ اور ام پہ رود نسیت نیلم یتن جن اگر نم نصیحت کر پنس ماتحت اگر نمن بنو نصیحت کرن امس دین جنت خوشبو پروردگار جنت خوشبو نش تس محروم پروردگار مسلمانو ان ٹھیک باسان یہ زچر سہل یہ زیوٹ بن سہل امیر بن سہل ان ٹھیک شاخ آ مسجد ہند متول بن سہل اکس اکس پرس پروردگار اکس اکس کر کھڑا پروردگار سلمانو نزدیک یو اسلامس نزدیک یو تامرون بالمعروف و تنہون عن المنکر کرو نچ ات معاملہ سندر یہ علی شفا حفرۃ من النار اشواتمت بچس تام یکو اسندر کس ات معاملہ سندر یہ کمزوری کہ اللہ نے یہ شراب تیا غلط کری تیا سوت پیکس پہ رشوت تہ پیکس پہ کرپشنس اندر تشیر بروٹ باقی چیزن اندر تشیر بروٹ اس کتن ات معاملس اندر پت ویک اس کتن تھوم پت پن پان مسلمانو اگر نس چیز کرو تیل سزا رٹن تیل سے کمزوری تو نوتر ونی نال ون خطر